ٻئي ننڊ پيا. خير ته آهي جميل؟ ها خير ته آهي؟ نه نه ائين سمهه سمهه. ڪو مسئلو آهي ڇا ٻڌاء سو؟ نه ائين. خير آ نه؟ پاڻي پيندين نڀاڳا. ٺوٺو هڻو ننڊ حرام ڪئي اٿم. ٽيم لڳڻو پيا. اڙي اٿ ته ٿورا. ڇا مسئلو ڇا آهي خير ته آهي؟ ڇا پٽيا نڀاڳا. خواب واب ڏٺئي ڇا ڪو ائين برو ڪو خواب ڏٺئي ڇا؟ نه خواب نه ڏٺو. ڀاء ڪو مسئلو آهي ته ٻڌاء. نه نه هلا ڇو ٿو روئين ڇا تان روئين ٿو نڀاڳا. ننڊ حرام ڪئي سڄو ڏينهن بابا هر ڀر ٻئي جي به ننڊ ڦٽائيندي. آخري رات آ صبح هر ڪو مردو وڃي پنهنجي گهر. ها ٽيم گهڻو ٿيا؟ ٽيم ڌوڙ پئي ٿي تم منهن ۾ ٽيم هيٺ ٻڌين. ٻٿي اڃا ته رات آ. ها سمهو سمهو سڀاڻي هلنداسين نه الله خير ڪري. ها ڙي ها ها. ابا هتان را. ٻروئي ٻروئي مهڪالو. ابا ٽڪيٽان پڪيون ڪرايون ٿي نه. اڙي منهنجا پيء. اڙي صبح ڇهين بجي واري ڪوچ ۾ ٽڪيٽ ٿيل آ. اڙي چپ ڪر مان سمجهايان ٿو تنهنجي ٻولي نه سمجهندو آ پٽيو. ها ڪتا ڪتن جي ٻولي سمجهن. نه ڇا چئي ٿو تون. بابا اهو سامان ٻڌي رکيو آ. ها. سڀاڻي ڇهين وڄي ويگن ويندي. ها. پوء صبح هلنداسين. ها سمهو سمهو اڌ رات آ سمهو. ها ننڊ ڪيو. نه نه. نه ڪر هل مان هڻندو مانء ٺوشا. نه مان ائين ڇرڪ نڪري ويو ڪونه چوان ها. الائي ڪڏهن صبح ٿيندي مان کي ته هاڻي ننڊ نٿي اچي پئي هي ته پئي ٿا رهن سمهي ٿا پون ته ننڊ ٿي وٺي وڃي هاڻي. مان جي با سمهان تائين گوگڙا ٿو هڻي ته کيرو به ننڊ ۾ منهن به ٻئي. مان کي ته سڪ لڳي آ ڇا ڪران مان کي ته ننڊ ئي نٿي اچي. الائي ڪڏهن صبح ٿيندي. اڙي مان صبح ڪڏهن ٿيندي. اڙي چپ ڪر نه ڪر نه چورا نڀاڳا. سمجهان نٿو تون. ڇا مسئلو ڇا آهي ننڊ ڦٽائي ٿي ٻه ٿين ٿا ڀيڻا آخري رات آ ڇڏ باقي ڇا آهي ٻه لڳي هڪ منٽ ٿيو آ صبح هلنداسين ڇهين بجي ٽڪيٽ آ ٻه ساعت آئون ٻڌان ٿو نه باقي ته گهٽائي نه ڏي نه آئون ٿو ٻڌان نه تو ٻڌو کيرا توکي سڪ لڳي آ ها سڪ ننڍڙي جي لڳي آ يار جان زيب جي ننڍڙي جي؟ ها. او پٽ ٿي؟ ها پٽ آ. ٻي نياڻي آ منهنجي مرڪ. توکي توکي لڳي آ سڪ؟ اي سم تو لعنت. سڪ ته لڳندي آ نه يارن جي دوستن جي گهر جي سڪ ته آهي نه. نه نه انهن کي ته ڇڏ مان چيو ٻي ٻي ڪا سڪ لڳي ٿي ٻي. ٻي آ اهو يار اتي اهو. مان کي به آ. ڇا جي؟ سڪ لڳي ٿي ٻي. ٻارن ٻچن جي سڪ لڳي آ، امڙ جو منهن ڏسندم امڙ جي سڪ لڳي آ. امڙ ته هاڻي امڙ آ اها ته اسان کي دعائون ڪندي آ تڏهن ته هتي آيا آهيون نه ته هتي ڪاٿي جو آهي. ان کان الڳ چوان ته ٻي ٿوري نه لڳي ٿي ڪا ٻي. ٻي ڪهڙي سڪ لڳي؟ هي اوسي پاسي. مٽن مائٽن جي. ٻڌاء مون کي پنهنجي ناني جي سڪ لڳي آ. ها بس ناني جي سڪ لڳي. ناني آ اڏائي ڪري آ. ڌوڙ پئي ته توکي ڪنهن جي سڪ لڳي آ؟ ڇا مسئلو آهي ته ٻڌاء ته سهي نه تون گهر گهر ۾ تنهنجا ڀاتي جيڪي آهن انهن جي. گهر ۾ بابا ڏس منهنجا ٻچا آهن، ڌيء آهن، ابو آ، امڙ آ، ڀينريون آهن، سئوٽ آهن، ماسات آهن، سڀ ڪجهه آ، سڀن جي سڪ لڳي آ، ٻيو ڇا ٻڌايان مان. نڀاڳا زالان ڪونه اٿو يار. ها زال ته آهي الحمد پوء انهن جي نه لڳي ٿي. هاڻي مجبور هون، آخري رات آ، سڀاڻي هلنداسين ته پوء هڪ مهينو سڪ هلائينداسين نه زال کان. پوء صبح واري ڪري ڇڏي مان کي زال جي سڪ لڳي آ. ٻه ٿيا آهن، صبح ڇهين بجي ٽڪيٽ ٿيل آ، ڪوچ آ، هلنداسين بس هاڻي ٻي بجي توکي زال جي سڪ لڳي آ، ضرور. چار سال گذري ويا هتي ڪمايوسين زال جي سڪ نه لڳي، آخري رات توکي زال جي سڪ لڳي آ. نه هونء ته نه هوندو هو نه سس پليل هوندو هو، چوندا هئاسين هلنداسين پوء جڏهن هلياسين هاڻي اڄوڪي رات جڏهن توهان سنبت ڪئي آ نه ٽڪيٽ ڪرائي اٿو نه منهنجو خيال سڄو اتي بيٺو آ ۽ وري وري فون به ڪئي هئي نه چيائين توهان چڙهندا آهيو ڪڏهن چڙهندؤ مان چيو صبح چڙهنداسين پر مان کي الائي ڪڏهن صبح ٿيندي. گهڻي مان موڪارو ٻارن جو اڙي ٻه ٿيا هاڻي ٽي چار پنج ڇهه ٻه ٽي ڪلاڪ صبر نٿو ٿئي. نه ڀاء هو هڪ ٻه ٽي چار ڪلاڪ هو 4 سال الائي ڪيئن گذري آهي 4 ڪلاڪ نٿا گذرن توهان ائين ڪيو توهان صبح اچو ڀلي مان وڃانو ٿو. چيو مان دماغ اڌ رات جي چوڪيدار به ڪونه ٿي پوليس وارا مٿان پاتر هڻائين پرائي ملڪ ۾ رهيا پيا آهيون ۽ نه ڀاء مان ابا هي هن مهل چئي ٿو مان گهر وڃان. قرآن تي بلوچستان جي پوليس ٽنگي ڪري ڪٽيندي آ. هاڻي هن مهل چئي ٿو مان گهر وڃان جبلن مون پهاڙن مون ٻي بجي تي فوج به پاتر هڻي. مردو، پوء هن جو جيڪو ڀاء ڏٺو ٿي شاپري، ها ها ها. تنهنجا شاپر ڪوڙيندو. مانجا ته اڳي ئي ڪوڙيل هوندا. توکي ٿا سمجهه. مان ائين ٿو چوانو نه توهان ڳالهه توهان صبح ڳالهه ڇهين بجي چڙهندو نه گاڏي توهان صبح ڇهين بجي چڙهي چئو مان هاڻي هلان ٿو پنڌ آهستي آهستي جيستائين جا توهان پڳو نه سڀاڻي وري اتو توهان چڙهندم پوء گهر وڃندم. رجي ٿي معنيٰ تون پنڌ ويندين جاتي اسان پڄي اتي توکي کڻون پوء ساڳو ئي ته گڏ ٿي وياسين. نه پوء هاڻي توهان کي ويندو نه ٻه ٽي ڪلاڪ ائين به اڳي ويندو نه. وڃ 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 وڃ. توهان نه توهان صبح اچو نه. ها صبح ته جاتي تون هوندين اتو کڻنداسين. وڃ وڃ. پوليس نه هوندي هاڻي مان سمهي پيو آهيان. ها تون وڃ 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 لعنت. اڙي او ٺري ٺڪي لعنت اوغاني ايندئي اوغاني اهڙا پادر هڻندئي. چلو جائي وڃي ٿو ته دماغ خراب ٿي. نه نه توهان صبح اچو نه پڇو نه اتي. اڙي قرآن اڙي صبح اڙي گهڙي ٿيندي. وڃ ڇڏ. انهي کي ڇو ٻڌي رن مريد. اهي زال جا ڀولا. نه چئو هو سڪ لڳي آ نه پوء ڇا آهي. سڪ لڳي آ نه ٻچا ياد ٿي نه ابو نه امان رن جي سڪ لڳي ٿي. اهي ويا آهن نه پوء وري وري انهن جي ياد آهن نه. شرم ڪو نه ٿي. هل هل هل. نه پوء چڙهندا ته صبح گڏ گاڏي ۾. گڏ گڏ هل تون هل هل هل. جيستائين مان مچ ۾ پڄندم وڃي يا ڪوٽپور ۾ هيڏانهن ٽپي ويندم نه توهان به اچندا نه. هل هل اسان اينداسين ابا. رن مريد. ڇو رن مريد ڇو يار سڪ لڳي آ ڀلا پوء وري سڪ ۾ ڇا آهي پوء. ابا تون وڃ نه توکي ڪولپور مان کڻنداسين اچي. نه ميڻا ٿا ڏيو وري رن مريد. نه وڃ نه ڀائو ٿو ٿئي نه هاڻي ڀائو ٿو ٿئي نه. نه هو چئي پيو نه ڀئي مان پوليس جو. وڃ فوج. پر مان ته ڇڙو آ پوليس به ڪٽيندئي نه مان ته پٺاڻ افغاني پٺاڻ کڻي پٿر کڻي مٿي کڻندي پهاڙ تي. لا. ها اغوا ڪري ويندا ٿي پٺاڻ. اسان ته چئون ٿا صبح صبح سج اڀرندو گڏ هلنداسين. ۽ صبح جنهن جو ڪم ڪيئي پيا ان اسان جي شان ۾ مان ۾ وڏو ناشتو ڪيو آهي ڇيلا ڪيو. نه نه مان ماني نه کائينداسين ڀائي مان ٻڌايان ٿو مان آسان ملندو مان کائيندومانو. ها ٺيڪ آهي ٺيڪ آهي پئي رهو هاڻي پئي رهو. ٽڪيٽ آندي به ها ها. سمهي پيو. الائي گم نه ٿي وڃي. اڌ رات ۾ برڙاٽ شروع ڪيا ٿي نڀاڳا جان ڇڏائي 11 ٿين ٿا. ڀلو ٿيو مان شادي ڪونه ڪئي نڀاڳو نه. ها سمهي پيو سمهي پيو وڃ جمعي جي رات آهي اسان جي. الائي ڪڏهن شروع ٿيندي. اڙي چپ ها سنڀالو سنڀالو. چپ.